فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم وإن فرعون لعال في الأرض وإنه لمن المسرفين۔ گڑا ایمان نیاورت موسی علیہ السلام ءِ سرا بید چہ آئی ءِ قوم ءِ چیزے نوجواناں، چہ فرعون ءِ ترسا و آئی سردارانی ترسا کہ آ آہاں مصیبت ءِ تہا دور مہ دینت۔ و بے شک فرعون مزنیں سرکشے ات وتی ملک ءِ تہا، و بے شک آ چہ حداں ہوں ہما دیم سرگوزان ات۔ ادا قومہ ءِ تہ ءِ ضمیر کجا واتر کنت؟ قومہ۔ اشی بابت ءَ مفسرین ءَ اختلاف کتگ۔ لہتین ءِ گوشگ ہمش انت کہ مراد موسی علیہ السلام ءِ قوم انت کہ چہ آئی ءِ جند ءِ قوم ءَ آئی سرا ایمان آروک لہتے جوان بتگاں۔ ہمے ہبر امام ابن جریر ءَ گچین کتگ، بلے امام ابن کثیر ہمے ہبر گچین کتگ کہ چہ اشی ءَ مراد فرعون ءِ قوم انت۔ بزاں چہ فرعون ءِ ترسا آئی ءِ قوم ءِ باز کمک مردماں موسی علیہ السلام ءِ سرا ایمان آورت۔ آ گوشنت کہ چہ اشی ءَ مراد موسی علیہ السلام ءِ قوم ہچ پیما بیت نہ کن، پرچہ کہ بنی اسرائیل و ہمے ودار ءَ بتگ کہ پیغمبرے بیت و آیاں چہ فرعون ءِ ظلم ءَ رستگار بکنت، ببچارینیت و آیاں چہ فرعون ءِ غلامی ءَ در بکنت، گڑا آ چون آئی سرا ایمان نیاراں؟ واللہ اعلم بالصواب۔ تفسیر ابن کثیر۔ فائدہ، ادا چہ ذریہ الفاظاں زانگ بیت کہ گیشتر پیریں مردم وتی پت و پیرکی مذہب ءِ ویل کنگ ءِ واسطہ آمادہ نہ بنت، تیار نہ بنت۔ و آ مردم کہ ایمان کارنت، آیانی گیشتریں نوجوان انت و چہ تجربہ ءَ ہمے گندگ ءَ کیت۔ واللہ اعلم۔